محترم الحاج امداد الله ڦلپوٽو صاحب جن کي ڊائري جو تحفو. محترم سيد سلمان گيلاني صاحب کي ڊائري جو تحفو محترم شيخ عبدالله ڪوهستاني جي پاران. محترم انجنيئر عبدالرزاق عابد لاکو صاحب کي شيخ عبدالله صاحب جي طرفان ڊائري جو تحفو. محترم گلزار احمد چنا صاحب کي شيخ عبدالله جي پاران ڊائري جو تحفو. محترم اظهار الحق صديقي صاحب کي شيخ عبدالله جي طرفان ڊائري جو تحفو. محترم يوسف سولنگي صاحب کي شيخ صاحب جي طرفان ڊائري جو تحفو. مولانا عطاء الحق صاحب کي شيخ عبدالله صاحب جي طرفان ڊائري جو تحفو. محترم حافظ ڪليم الله صاحب کي شيخ عبدالله جي محترم حافظ محمد اعظم جهانگيري صاحب کي شيخ عبدالله جي پاران ڊائري جو تحفو. محترم ڪليم الله صاحب کي شيخ عبدالله جي طرفان ڊائري جو تحفو. محترم حافظ محمد اعظم جهانگيري صاحب کي شيخ صاحب جي طرفان ڊائري جو تحفو. محترم ذوالقرنين حيدري صاحب کي شيخ عبدالله صاحب جي طرفان ڊائري جو تحفو. محترم حافظ سهراب فاروقي صاحب کي ڊائري جو تحفو. محترم حافظ عبدالرحمان خاصخيلي صاحب، شيخ صاحب جي طرفان سڀني آيل نعت خوانن ۽ علماء ڪرامن کي ڊائري جو تحفو. محترم عبدالرحمان خاصخيلي صاحب ڊائري موصول ڪري رهيا آهن شيخ صاحب کان. محترم محمد حسن صاحب فران ميرپورخاص ڊائري جو تحفو فران شيخ عبدالله صاحب جي طرفان. محترم زبير احمد گبول صاحب اسٽيج تي اچن ۽ شيخ صاحب کان ڊائري جو تحفو وصول ڪن. محترم مجيب الرحمان اوڳاهي صاحب اسٽيج تي اچن ۽ شيخ صاحب کان ڊائري جو تحفو وصول ڪن. محترم محمد جعفر صاحب فرام شڪارپور شيخ صاحب کان ڊائري جو تحفو وصول ڪن.